grande équipe d'Afrique qui est qualifiée pour les demi-finales de la Champions League. Et après notre énorme performance en finale de la Supercoupe contre Espérance de Tunis, nos joueurs ont mérité qu'ils ont le niveau pour cette Champions League. Ça a été un grand match. On aurait dû gagner 100 fois ce match. On n'a simplement pas assez cru en nous en première mi-temps. On a fait 4 erreurs consécutives juste à la 44e minute et on a concédé ce but, j'ai envie de dire bête, juste avant la mi-temps qui nous a fait mal. Mais sur l'ensemble du match, je trouve qu'on a vraiment fait une grande prestation et on méritait, pour moi, on méritait de gagner. Voilà mon sentiment sur ce match. C'était un match magnifique dans une superbe ambiance. Je dédie ce point à nos supporters qui n'ont pas pu être présents aujourd'hui, qui avaient choisi de ne pas venir aujourd'hui pour des raisons que vous connaissez. Donc j'espère qu'ils seront fiers en tout cas de l'attitude qu'ont eu les joueurs dans ce derby magnifique. Oui, mais le derby, il y a un grand pressé sur les joueurs. Tu as senti, même quand on est rentré au terrain, معناتها انكماش من طرف اللاعبين ما كانوش مسرحين ماهاش يمكن درجين يمكن 10 دقائق وبعدين دخلوا المقابله. على كل نشكر الفريقين على كل حاجه عملوها اليوم وفرحوا جميع الجماهير. ما خرجش واحد يبكي ما خرجش واحد يضحك. بالنسبه لليوم انا با بوكو في البريسينغ نظرا لعده عوامل فهمتني. مي لوسك اون يفا اون يفا اون بلوك. Les prochains matchs, ce sera autre chose. Certainement, il faut Sundowns, une grande équipe. Il faut qu'on soit dans notre meilleur jour et que chaque joueur il se bouge à la Hassan Ouija. Machin, je me disais, non, t'as tellement de bouches. يا الصراحه كما شفتوا كنا متحكمين في مجريات اللقاء مي ما تاثرش لينا هذا الشيء. الحمد لله حتى التعادل راه نتيجه ايجابيه بالنسبه لينا حنا. الفريق الخصم هو اللي عليه الضغط ماشي حنا. وان شاء الله حنا عازمين ورغبين اننا نحققوا البطوله 20 ان شاء الله ونرضيوا هذا الجمهور هذا اللي جا ساندنا بكثافه في هذه المباراه. شوف حنايا كندخلوا كنلعبوا ماتش بار ماتش. فاي ماتش ديال الديربي كيبغي تربح على رجاء الوداد حنا كنا عازمين باش نحققوا نتيجه ايجابيه. ما استعرفناش الحظ. دوزنا ماتش كبير لاعبين مشكورين فنتمنوا نعاودوا الماتش الجاي ان شاء الله. اولا كنبغي نشكر اللاعبين على هذا المجهود اللي قدموه في هذه المباراه. ما استطعنا كنا نستاهلوا الفوز في هذه المباراه ما استطعناش. الحمد لله نقطه ايجابيه لنا ان شاء الله اللي غتخلينا غادي في المسار مزيان في البطوله وان شاء الله يكون نقول الكلمه ديالنا في المباراه الجايه ان شاء الله. وي كوم جو لي دي تانتو سيتي ان ماتش فريمون تري ديفيسيل بيس ان فاس اون افي لويداد. Vidal est venu pour gagner, nous sommes venus pour gagner, donc on ne peut pas cracher sur le 1 point, donc c'est le championnat, on doit continuer à travailler pour préparer le match de mercredi. Pour nous, on peut dire que c'est un résultat positif parce que notre objectif c'était la deuxième place, mais on va continuer à travailler. Dans le football, tout est possible, donc on verra bien la place du championnat. لحقاش الفريق رجاء بيضاوي ما دار حتى شي فرصه. عطيناهم كادو باش ماركاو لنا سجلوا الهدف الاول ديال التعادل. نتمنوا ان شاء الله باش نستاو هذه المقابله هذه ونفكروا ان شاء الله المقابله الجايه ان شاء الله. الجمهور المغربي تمتعب مقابله الديربي اللي شاف فيها 4 اهداف. صراحه النتيجه ما كانتش مرضيه بالنسبه لنا. كنا تنطمحوا للفوز باش نزيدوا نقتربوا من فريق الوداد البيضاوي ولكن تبقنا هدفين في الشوط الاول. كنظن الكل شاف رياكسيون ديالنا في الدوزيام ميتار. الكل تيتحدث على المستوى الكبير اللي ضار به فريق الرجاء. كنا كنستحقوا اكثر من نقطه اليوم ولكن هذه هي كره القدم. مازال مشوار البطوله ان شاء الله قدام. دابا غادي نركزوا على المقابله ديال حسنيه تاكيد ان شاء الله يوم الاربعاء وغادي نكملوا على الهدف ديالنا ان شاء الله اللي هو تحقيق احد المراتب المؤهله ان شاء الله لعصبه الابطال الموسم المقبل.